السلام علیکم دوستو، میں امید کرنا کہ سبھے سڄݨ خیر و عافیت دے نال ہوسن۔ دوستو، اساں پروموشن کریندے پئے سے، جیڑھے دوست اپݨے یعنی کہ یوٹیوب کنے وی علاوہ، فیس بک، ٹک ٹاک کنے وی علاوہ، فیس بک پیج، اے جتنا چیزاں وی ہن، انہاں the promotion کرواوݨ چاہندن تاں ساݙے نال رابطہ کریسن، اساں پروموشن کریسوں۔ ایں توں ہٹ کے کوئی ہوٹل وغیرہ وی ہوندے یا مکان پلاٹ کرائے دے اتے یا ویچݨ واسطے، یا کوئی ایویں ایہو جہی ٻی چیز ہوندی ہے، موبائل ہوندی ہے یا کوئی چارجر، کوئی چیز ایہو جہی کہیں کمپنی دی، او ساݙے کنے پروموشن کروا سڳدے، تاں اساں اپݨے فیس بک پیج دے ذریعے اوندے جیڑھی چیز وی ہوسی، جیڑھی چیز the promotion کرݨا ہوسی، اوندا ذکر کریسوں۔ تے ساݙے ماشاءاللہ فیس بک پیج دے اتے کافی تعداد دے وچ لوگ ساݙیاں ویڈیو کوں ݙیہدن اور پسند کریندن۔ پاکستان دے مختلف علاقیں کنے ساݙے نال دوست ویسے وی رابطے دے وچ ہوندن، ویڈیوز ساݙیاں ݙیہدن۔ تے تساں کتھاؤ وی ہیوے، اپݨے ایڈز لڳواوݨ چاہو تاں لوا سڳدو، اپݨی مشہوری ساݙے پیج دے ذریعے ݙیوا سڳدو۔ الحمدللہ میݙے فیس بک پیج دے اتے 1,41,42 ہزار فالوور ہن اور ویوز تساں میݙے پیج دے اتے ݙیکھ گھنو۔ ماشاءاللہ لکھیں دی حساب، ملین دی حساب تے ویوز ہوندن۔ اور جیڑھے دوست اپݨے ایڈز اور پروموشن کرواوݨ چاہن، ساݙا واٹس ایپ نمبر ہے 0347 8383011 دے اتے واٹس ایپ نمبر کریسو۔ انشاءاللہ جیڑھی جیڑھیاں چیزاں ہوسن، جو جو ہوسی، دوستیں دی ڳالھ بات ضرور شیئر کریسوں، انہاں the promotion کریسوں۔ شکریہ۔